السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم نورانی قاعدے کی تخت نمبر 2 کا 5 سبق سیکھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا جیم با، یا جیم با، با خاتا، با خاتا، تا، تا، ہا، ہا، باتا، باتا، یا جیم با، با خاتا، تا، ہا، باتا، یا ہا، یا ہا، تا ہا، تا ہا، نون تا، نون تا، ہا، ہا، یا ہا با، یا ہا با، یا ہا، تا ہا، نون تا، ہا، یا ہا با، با ہا الف، با ہا الف، با ہا میم، با ہا میم، دال، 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 جیم دال، جیم دال، با ہا الف، با ہا میم، دال، دال، جیم دال، خا دال، خا دال، را، را، زا، زا، جیم را، جیم را، خازا، خازا، خاذل، را، زا، جیم را، خازا، یا جیم با، با خاتا، تا، ہا، باتا، یا ہا، تا ہا، نون تا، ہا، یا ہا با، با ہا الف، با ہا میم، دال، دال، جیم دال، خا دال، را، زا، جیم را، خا زا،